بور البيت ديالنا احنا ما فهمتش علاش رجعنا بزاف للور اون ايتي با سي كونفيون كو سا كنا جينا با ان سيستيم ديفونسيف باش نلعبوا لي كونتر اتاك بدينا مزيان ابري سي ليغاليزاسيون ديال اوجدا كانت ميريتي ils ont mis un gros pressing ils nous ont mis beaucoup de ballons dans le dos jusqu'à que daro dik tia adoul à la mi-temps je pense que c'était mérité oujda tqdar tsat tarbah mais deuxième mi-temps je pense rjana avec d'autres intentions, on était bien organisé, on a posé beaucoup de problèmes Oujda. Et je pense que sur la deuxième mi-temps, on ne méritait pas de prendre le deuxième but. Mais bon, on fait une erreur individuelle, on essaie de dribbler devant la surface, mais c'est le football. Après, on a peut-être un pénalty, je ne sais pas. On a une occasion d'y aller Kombos Verras que le gardien fait un bel arrêt. Mais voilà, dernière minute après, mais il faut féliciter Oujda. Ils y ont cru, Matelkoch. Ils ont fait les changements offensifs باش يمشيو يربحوا le match. Ça leur a réussi aujourd'hui. حنا في la coupe, ça nous a souri. Aujourd'hui, ça leur a souri. Maintenant, il y a des satisfactions, surtout le plan offensif ديال les deux attaquants ديالنا. Je pense qu'on a deux bons attaquants de l'AM. Mais voilà, on fait encore les mêmes erreurs ديال l'AM fait de concentration, ملي كتبقى 5 دقائق le match c'est là, il faut savoir comment garder le résultat. Mais félicitations Oujda. Et le championnat est contouel, donc voilà, on va vite réfléchir à la caisse, à la Jum'a, pour essayer de corriger l'image de Nashmizé Nyoum. بالنسبة للمقابلة اللي جرينا مع فريق الفتح الرباطي كنعرفوا أن الفريق يلاه لعبنا معاه تقريبا واحد جوج الأسابيع في لاكوب عرفوا بأن هذا الفريق بأن هذه المقابلة اللي دوزنا معاه كنا فريق اللي هو كنا كانت هذه المقابلة في صالحنا كنا نخرجوا منتصرين ولكن كتعرف لاكوب ديما فيه المفاجآت بحال تسرقنا في هذيك المقابلة بالنسبة لهذه المقابلة اللي لعبنا معاهم وجدنا بما فيه الكفاية كنعرفوا مكامل القوة ديالهم والضعف ديالهم خدمنا عليها بقات فينا هذيك الشمتة ديال الخروج من لاكوب الحمد لله اللاعبين اللي لاطاش اللي عطيناهم كلهم تقريبا توفقوا لأن هذا ولو ترافي خدمنا معاه شاك جوور لاطاش ديالو الحمد لله شفتوا لو جو كلو درناه سوا بروميير ميطون سوا لا دوزيام ميطون الحمد لله كان كتشوف تباغتنا بالهدف الاول لابري رجعنا الحمد لله في المقابله كان تعادل بقينا لاعبين امنين لان كنعرفوا اللاعبين اللي عندنا في اي لحظه نقدروا نسجلوا هو لاعب بهذيك سيستيم 3 5 2 اللي ماشي كيلعب لي كونتر الحمد لله شفتوا اللاعبين بانهم قدموا مقابله جيده وهذا الانتصار هو مستحق بكل صراحه وهذه ما هي الا البدايه ان شاء الله المقابلات الجايه مع التفاهم اللي غيكون بين اللاعبين اللي جاوا مؤخرا واللاعبين القدامى ان شاء الله نبسموا على موسم ان شاء الله رائع ما تنساش تابونا في لاشين وتاكتيفي الجرس باش يوصلك جديد الفيديوهات من هاد بريس